खुशहाली और नेमतों के खत्म होने से पनाह मांगनी चाहिए, क्योंकि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ये दुआ पढ़ा करते थे, اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. اے اللہ، میرے اوپر تیری نعمت کے ختم ہو جانے سے، تیری عافیت کے بدل جانے سے، تیری اچانک سزا سے اور تیری ہر قسم کی ناراضی سے میں پناہ مانگتا ہوں. پیغام ٹی وی.